اے۔ انصاف دلاون لئی، انصاف دلاون لئی بنی ایکشن کمیٹی اے۔ انصاف دلاون لئی بنی ایکشن کمیٹی اے۔ کشمیر بچانا اے، کشمیر بچانا اے، کشمیر بچانا اے۔ قافلے پہنچنا شروع ہوئی ہے، جس طرح تکنے پے ہو تے پھلاں نی بارش کیتی جانی پئی ہے انہاں پر۔ اور بھائی ہور موجود ہے۔ بھائی جی، کیا ناں ہے تساں نا؟ میرا ناں جاوید ملک ہے جی۔ تے قافلے نال گئے سی ہو؟ میں قافلے نمائندگی کرنا سا سر، فرنٹ پر سا۔ تے کیا صورتحال رہی اتھے؟ کیا کچھ آخیا پیا نے؟ اس نی صورتحال یہ رہی کہ جوں ہی ایکشن کمیٹی مزاحمت کاروں نی دھرتی راولا کوٹ نے اندر داخل ہوئی ہے، اس تے اگے دیر کوٹ، سہولت کاراں نا شہر دیر کوٹ، اس تو اگے انقلابیاں نا شہر مظفر آباد نے اندر جدوں یہ قافلہ داخل ہویا تو مظفر آباد نی یہ صورتحال یہ سی کہ رینجر، ایف سی اور رینجر، ایف سی اور جتنے لوگ سے، انہاں نے اندر ایک خوف تکیا گیا، ایکشن کمیٹی کی طرفوں ایک مکمل خوف پایا گیا انہاں نے اندر۔ ٹھیک ہے، جدوں کہ انہاں فیصلہ جو 70 سال تو ایک کشمیریاں نے بنیادی حقوق پر انہاں ڈاکہ ماریا سا۔ خوف کس طرح محسوس ہویا؟ خوف کس طرح محسوس ہویا انہاں کی؟ پلان ڈی جڑا ایکشن کمیٹی نا سا، انہاں کی پتہ سا کہ اگر پلان ڈی لاگو ہوئی گیا، اگر پلان سی نے نال عوام آزاد خطے نے، وہ لوگ جڑے 70 سال نی ظلم نی چکی نے تھلے پیسن آنے پے، اگر وہ پلان سی پر اتنے لوگ باہر نکل آئے تو پلان ڈی اس تو کولوں زیادہ ڈینجر ہوئی سکنا۔ ٹھیک ہے جی۔ تے ویسے جسلے مطالبات مننے گئے تو اتھے پھر کیا صورتحال بنتی؟ مطالبات سر جس ویلے مننے گئے، اس ویلے پہلے سب تھی پہلے ساڑے ذمہ دار لوکاں ایکشن کمیٹی نے امن نا پیغام دتا اور 3 دن انہاں دسیا کہ جڑے میں اور جتنے لوگ اس نے شہدا ہوئے، میں انہاں کی عظمت کو سلام کرنا آیا۔ انہاں 3 دن انہاں نے سوگ اس نے دسیا اور 3 دن بعد مکمل جشن۔ ٹھیک ہے۔ 7 تاریخ۔ یہ ہن اس نی ضرورت مزید ہے کہ کوئی نہیں؟ سر، بات یہ ہے کہ ابھی ہماری جنگ جو ہے وہ طویل ہے۔ اچھا۔ یہ بنیادی حقوق کی جنگ ہے، یہ سچائی کی جنگ ہے، یہ جنگ یہاں پر آ کر ختم نہیں ہو گئی ہے۔ ٹھیک ہے۔ یہ تو ہمارے لوگوں کے بنیادی حقوق تھے نا، جو ہم نے چھینے ہیں۔ یہ ایسا ملک ہے جس میں کہ روٹی بھی چھین کر دینی پڑتی ہے۔ ناظرین، اساں شہید چوک وچ موجود ہاں تے پہلوں اساں موجود ساں تے اے وردی اتھے کوئی نہیں سی، لیکن ہن اساں واپس آئے ہاں تے اے کسے وردی اتھے پولیس آلے نی ہے یا کس نی ہے، او ٹنگی ہوئی ہے۔ تے جناب، تساں کی کوئی پتہ ہے کہ اے وردی کس نی ہے؟ جناب، اے وردیاں اساں پرسوں جڑا ہے، اے تکیاں سیاں دیرکوٹ تو پچھے اگے چمیاٹی جگہ نا ناں سا، اتھے بوٹ وی ٹنگے سن، ہیلمٹ وی ٹنگے سن، اے وردیاں وی ٹنگیاں سن، تے انہاں او سیفٹی گلاس جڑے سے، او وی اتھے ٹنگے ہوئے سے۔ ٹھیک ہے۔ تے سب تو پہلے میں اس کو اپنی قوم کی مبارکباد دے رہے کہ اساں جس مشن نے وچ گئے سیاں اور جس عزم نے نال گئے سیاں، اساں کامیاب ہوئے ہاں اور ساریاں دوستاں کی مبارک۔ اور ایکشن کمیٹی پورے آزاد کشمیر نی عوام اور بالخصوص ایکشن کمیٹی میں سلام پیش کر رہے ہاں۔ ایکشن کمیٹی نے جڑے کور ممبران سے، جس حوصلے نے نال، جس عزم نے نال اساں اتھا گئے ہاں، اور میں اتھے نے لوکاں نے جڑا تکیا، خلوص تکیا، جڑی انہاں اساں کی عزت دتی، اپنے گھراں نے وچ انہاں لٹایا، او اب میں لفظاں وچ بیان نہ کری سکنا۔ میں جتنے بھی کوئی الفاظ اگر اس تعریف واسطے استعمال کرساں، او الفاظ کم ہے۔ دوسری بات یہ ہے کہ اساں اتھوں موٹر سائیکل پر گئے ہاں جناب راولا کوٹ۔ ٹھیک ہے۔ تے راولا کوٹ تو بھی میں اپنا عزیز ملی گیا، تے میں اپنے دوسرے بندے کی دتا موٹر سائیکل، او موٹر سائیکل تک کوہالہ گیا۔ راتی اساں کوہالہ ہی سیاں، کوہالہ اساں کھانا شانا اتھا راتی اتھا کھادا، راولا کوٹ تو خشک سامان اتھا گیا۔ اور اساں نا اتھا بڑے اساں خوش قسمت ہی آخساں اپنے کوٹلی نے لوکاں کی کہ اتھا کوئی مس ہیپ نہیں ہویا، لیکن اے کہ جتنے لوک سننے پے کہ جو کچھ ہویا، اس تو زیادہ ہویا، بہت زیادہ ہویا، جڑا اساں اپنیاں اکھاں نے نال تکیا۔ اور میں جڑے شہداء نوں انہاں کی سلام پیش کر رہا ہاں اور انہاں نے ورثاء کی کہ خدا تعالیٰ انہاں کی صبر عطا فرمائے۔ تے جناب، جس عزم نے نال لوک اتھے گئے، ماڑا خیال ہے کہ 5 لکھ نے قریب سے لوک جڑے اتھے گئے نے۔ ٹھیک ہوئی ہے۔ پارکنگ نے اتھے دساں ساں، یہ حوالہ کہ اساں جو ہی دیرکوٹ تو اوپر ٹاپ پر گئے ہاں، اس دی اگے اساں پارکنگ جیسے لبھی، اساں اتھے ٹاپ پر اتھے کھلائے گڈی، اتھوں پھر اگے اساں سنگل سنگل بندے سے آئے ہاں۔ لیکن ہے کہ جڑا عزم دیکھیا میں، عوام نا ثابت قدمی دیکھی، اور جڑا یہ تاریخی جلوس آ، میں اپنی ساری زندگی نے وچ اتنا بڑا جلوس پاکستان نے وچ کسے سیاسی لیڈر نا نہیں دیکھا، اور نہ ہی آزاد کشمیر نے وچ اتنا بڑا جلوس کسے نہ تکیا۔ بہت شکریہ، بہت مہربانی۔